تدوب برود اي سي كو كان ميل ددلي اسكجوك اسكجوك ام حين ضد اي حين كان حولها وحين الكروي ضد حين ليش ما حاب بركوت تي بي كمان ضد خلت انه الموضوع ما تي غور مد حاوا ضد الريموت كو هذا ما اركان ما حيدنا معجزه ما تاك وين ما جرت لكن لعقت هذا كو كاين حل مر روح وين روح يا رب ماشي لو اركان بس حل مر انه فوق حيدنا قال وحو وين وماش كو جوان ادم حيشن كو هيجينا هذا وحيد جبنا دللا بحين سماحن أما لين ما كان جوانا المحنقودن سان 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 آمين أما سواق سواق بلوت كيسن ما هو كأم سنيبو يا حكرا يا هو ساسي أم بلوت ترى قالوا حنو رسق أم حن يا وحن حد أحيان وحن وحن ولا هذا أدر أحيان سواق يقول وحن لا أنتم نينك من بني حقاقو ما يفون دماغ وحن لا بالله بدو قرا كرادو قدرتي يا الله بقول أودري هذه كرا وبيعمها زي الله بقول زي أودري سوف مركز ما تمر تحوقة إيش وكوير مليرون أكثر من وقت لكن وقصو هرجرت لكن إحنا ورا أنصو دي جايب عرضها تانا وقصو أودري بعد ما تي أنت لفت الرجول أدو أرد مارين كستاد سكت دينا واحد كرو قول لسابر لقي جاوي هذا واحد لسي هذه فون دي ماتا وعمي لعاد أروح قلست ثم قبت ذيكن محادثة سأروح قلست سوما نجلا كل هذا حمّا حمّا كسر قدوة قبى مسقوف وندي أجرك وجوه بوم وحنا ضد أسكون حجر بركات على دوي سعرين دولة دولة موجود خارج واحد بيبري مع غريانة يا هوتيل كفرت مش وحنا المهم بروحه كرسان مش أنا أروح لو كرسان مش أنا دو قت ما دقنت لمن غير كود أدر كيسة مش أنا كرسان هذا الأول بدو كتاشو كاشكية مش أنا دبالوشة jigooni nawaa u jira meesha ani jigooni aan ku dhisay jigooniga aan arko guriga adiga kareysa inaad meelan lagu soo wareeyso inaan waxa lagu sameeyo waxa markaan ka kareynaa san muu sidan muu ogeed marka sidan muu aart maxa ka ogeed kaga tag waxa hogan meesha waxa waraadan qalataa watiin shoo ma yallaaba habeen xarbinaa waxan xarbi bas buu ku qodmay ma xarbi ha nimo waxa ogeed soo ma arkin labada weyna isku fakadeen lugooda meere isagu dhayna waxan ka dhash ماشي هلا دوغو سلو دوغو انت هدا شي سربتو عرفتو انا غرو اندغناتو ماشي هلا دوغو ماشي وخه قاد ادوغو اما لعق فين و قدري يا اوكي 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 بوغا فين و قدري فين واخ مغو شيغا كا وير ددكن ما لا روا وير ادي انا رواه وير واخا واخا اسلام كو اركم انا جن يا غري هكري دد ما هي واخ نوغي guri aad dadka kareeso isbitaal isku bedelay anoo general hospital ka dhigtaa ii dhaanta waxaan dawlad kale igu siiso contract waxaan kala wax la arkaa waxaan soo madumay hadaan had bil bas ku dar laawo guriga oo kiyaabo inuu taariibo guri naftiisa oo taariibo elino soo socota leegoogay meeshka qodeen waxa ii dhim hataa ma ka saayba inay dabin ii dhigeen oo meel aan ku dhacaata ay hagaajeen ilmaha toona weli ma soo arkay ka saayta dhagax lagu fariisanaa inay bujeen ورسوم مني سوكاي ابتك دد ارنا شاب لك روايه واحد امتحانه ميل اسكو ما ديا كرم وين الهي لعقت ايغا سو قاده مركو اما يدغنانين اما ويغوراينا واخا واخا اسلام كو اركمه سلسكو دووري حتى اسكو لغيسن واخا كوبان بالله هذا واخا كوبان دغخيان لا هذا انا وان كري روايه دو ايغا جوق سبل حاد ددك واخا فير و ارغي waa ku wana u sheegay qoraad duciiga joogsada ba aarko la hadal af jinnime ka saayn masaxadiya Soomaali Soomaali u kala hanay cuntub ka fikir kan ani cunna dewa kan kale mu muso haddii qof qaba masaaq ma xaro inaan gabo gasimo yaa gabo asini guriga la waawe yaa gabo asini war ma albaab gana taa ina ka soo gal waawe leen gala waaba ni sheegra leen gala nationse ma dadna daamiyo war hagaa yadru khadi isku dub istaag ana lambo af kale waxaan lagu la hadlo ma jir waxa wax kale lagu la hadlo ma garanay gashad leen iga boosha la qaadanay boo ka soo seen loo galay markan had wax xil la saaray ma jo hal ruux ha gal maalinta maalin dan hal ruux ha gal waxa maqlamiyaas waxa maqlamiyaa maxay hadaan abadkay jo aan maalin zinigaale marka midko haduu galo lacal aan galabo suuq aan galabo ku kala haduu galo oo sakaraad uu dadka galo kana hal mar soo xaaray ma arag ma isku dhibeyd hala ni soo xaar halkii galo dadkaas oo dhan u xaaray maalinta bulshada mar isku wadiri ha ruuxa soo xaar maqallama ahaniyo wixii lacagood maanta isaarinaysa hadana taa igu dirtay ay drop feer wax ma ku sheegadi raadadaas ku xaqdana waxa ma aqaanin u kaad maalinta hal ruuxa gal wixii dood qow guur kar oo tag
مالنتا روح اقل هلكا روح هاسا دكا وسو هاري نيسو اني مالنتا مالنتا نيكي ادوكو سو هاري ادوكو سو هاري كروادي سكدا عن مركا غارو يوسكو بدلا هاي دليس بلديس انا سبتيسي سبتي انا سبتيسي سبتي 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 مالن قبسو مس دغول مخارو سبتي سب اه سبتي نين انا قبسد اصل غرينا حال نين اقل هاشي مال اه هادو كو سو خارا وا ادي سبتي نيديس ان كو قرا اسا كو سو خارزو ادي مالن عليد ملو مالن عليد ملو ايزا ادي مو خار كرتي ادي مو خار كرتي اذا اتا لا اركا وراد اني سي سد لو مال مالن تاي مالن يا وا خلص كو درسناي ملو اس كو درسدو نفيا ادنا ادي نفتا ويرت عيدي سنه ودنا ها يا المرق هذا هو ان دون دوله ما راح كسو الله ما ابو ارغو بعده اسكو دي ان حارته هذه ايد الميليتري لا سفره شيك ما عليك بود سوق بل انا ما ها انتي بود هاي شيغه كار شيغه ما لو هاي كار شيغه سوق بل هذه هاي مالنتي بود مالنتا خميس جمعه اسي حل مالنا رب خميس جمعه خميس جمعه ماشي مدوكسي على دكتا خميس ما سوق خميس جمعه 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 مراد جرامو معي دورك وعن انت وعن قولي قال المراده وحارك هم بعوني لا دمبو روح كلو حاره حتى حارمه حتى سدح بنت كو اقصدي حتى سدح روح عند البونغي مالن قبدن متك محاره اوف معواي حارم معواي جمعه لو قبطه كان اه هاي اما حار وين حار اما مد ير حار انا كل يوم اسكس تليفون من يرو تون جرنا حار كتاب سمته شكي شفته مو واحد ملتري ملي مالن القابل انا مالن اسا قبصو دمعا ما بهل كريم قبصو ده مالن تبي مان اسكدا مان الا جوجل بس شيك مان مو يبري يمان يبري دمبه يوها مو بعدين ما لقيت على وش ليها يا هو البطل قاعد مان قبسو انا مان كيك قوتو روح وانقل مان دقا قوتو قال مرقل ادي سامع هذا شغل كله انا اسوي كم قرن ها مان دعار قبطا قلي وانقلي حدا انت غش ان دبتك غوين مايو مغلي قال مان لا قال جوان مان انت عذرت انسن مجرتو انا مالك استا جوه وانقل مالك استا قال جوه ما درس هل مالنا لقل انا مالك استا بارونتي بارونتي ما على جا لا قال ريكت هذا مفون دي نغو يرتو كامل شوين ما دون صبر اسكمت سؤال كل يوم لي والله هاي هذا ورا وين نبى كوحين نكون قاعدين كاوي ما سك استدي هذه أنا تعبت كاوي هاي أنا تعبت كاوي هاي سك هذه أنا كسر دماني أنا كسر دماني سك هذه ولا بريدت كان عودنا أنا كسر دماني سك هذه عرقان كيف كون كمتي سبته مجالس عرقان كيف كون عمر يدخل الحياة كل إيراد عرقان كيف كون وحن سبت وين نبيه فان كجيم كو أرجنا تا وحن مرت كرو لي سكيرة ذي عرق دونان بلو لعقتنا يجا سوقات بريان كرا شون كرا سوقات دي بريان ها حاجة أنا كلا قريت سجدتي سجدتي وارب أنا سداد وكله هذا جدال مثلكي وارب بري لعقتي قد كنا هدو كان أو لو بدك نعلق كا يكني ويسو لو بدهم واه بس دو هذا قد كان وبري هذا ياو يا دو عاو هذا هلا يا دو قد كان هذا دوغي ما هذا كنا عند سومالين مركز هذا سفيجني سينكا أكو كفيزن لون كوجا مير مير قبل سوما أنا دمير ما أنا ما كان لقي تعلمي ودوي زين دوغي دمشان ودوغي هذا كله نفير نفير أنا ما أصوره اللي ناسوس عاد ما مغش روج هنوين كني مشان تور لو دمشان قط لو بختن لاني قال حبال القديس لو درير لا اللي ناسوس عاد جروبون ويجا تهريب ما ربتين أنا تهريب ملك وجار وراحت لي سعلي جروب مشان يتقي دوغي قال لي على أنتو راب كان معنا هاي جدا سهرة طبعا إيجان سدان روا سدان روا أنت هات عني شيء ما بدأ أنكوشوا يا روا ما كنا جت عن كتشانة ناي عيرو إني واحد هرتيس هرتيس عن كتشانة أوكي أوكي يا هرتيس هذه واحد وهذه محن قالت تشان أركا فان وحن يان لا هذا المرض ما أفرح هلا هلا
gacan girgir keenan gafur ku dhufan kataa ku dhufan haa ila hadal kan aan waxaan u soo noqtay nin iyo xooliis aragtay ka dhaxay anuu xool naga duufra dhax taw waxaan firaad ebet ki ama ilmaanay maria dadka siibanay inaad aadan lacag wadan la inaan shidiyo u sheeg aan lacag dadaayo taada kale maashan waxaan rawaa inaan soo dejiyo bilcan waxaan oo nin email bilcan la soo dejinaymo maashan inta bilcan taa ka iimaani ana soo degrab qolkan next time february bilcan sadi asoorso bilcan sadi yar jiraan yili intaan soo degrab kowde biri waxa ka bilaawdo nidaam iyo maxaa jira key kale ta joohan list sidaan u qoraa loo kala gali waa maalmaan waa adaba joogi ana joog maadaama dadka aan arkayo dad cid ugu aamneen elinana isha waxa ka soo reebo bilcaan waa isha waxa ka soo reebo bilcaan waa ana u soo noqday warnabud saan loo isku ma dhaxta taagnaana ninkasta waalidada dad ado warnabud waalidada dad baa inta ka soo reebtay waalidada ayay aan ka baqaynaa hore ilaahay ka baqay digeysa qad ilaahay ka baqay fiiri ah ilaahay aan ka baqay waa maqleysi saacadan laga bilaabay nin aan dambiil qaadin ma jira nin aan dambiil qaadin ma jira ninkasta waan helay asi deeto wana lagu qortay 15 lagu qortay 15 kun lagu qortay ninkan ma dilin yahuuda no nafyar nafyar wuxuu sheegay fiiraa kal inig leeyo ma warkaade maad maqdayna ninka tab